السلام عليكم ورحمة الله وبركاته. دير ملبري منتدي باركي بس جنكي جيرا قاري سيب درشتي متعلق منتدى سي قسم سوزي فوخايا جمون بحاقي باني عمل بو بزكا زا جكل ويديو هو بورما زا ويديو افلوڈ کم جگورم لازمی درشتي باركي بحاقي باني 20-30 پورے چکم دے کمنٹ صرف دارا غنی وچ قاری سے درشتے بارے کے زمون دا مسئلہ دا سو کوئی یارا زمون کا قاری سے بہو رشتے ہو زے کے اوشی خوبیا چکر دنی کاٹے امرا شی حل تبکی سلان جنا شی ختم شی دا سی خلق پکے ہمشتا ہوئی وچ کلمون کا دوا دن نیٹک دوا غٹن کے پکے مسئل مسئلہ را شی او زمون ناغا رشتہ گڑا وڑا شی جو دیر میسجی نزو گرم او خاص کرزو پر ٹک ٹاک کیا کار بوما پر ٹک ٹاک کے زم مسئلے وغیرہ بیانات شو یا دا غشان اصلاحی اسلامی بیانات یا دا غشان وظائف زکون نحاقی کے دیر دا غشان کسان رن شیغی منتکر منسو بچ قاری سے بو زمون کا درشتے مسئلہ دا نکو دا سا قسم مسئلہ وی یرا یا دا سوی چھے رشتے پسے گر جی خورشتہ نمیلاوے گی یا دا سوی چھے رشتہ ملاوے گی خسر تا نرسی یا دا سا قسم خلق بھی حاقی ہوئی چھے لکا یرا قاری سے بو منگا غرشتہ او کو خٹی کی چکل دا نکا ٹیم راشی نو مسئلہ پکی راشی بس منگی پریر نو دیر خلق دا سشتا اللہ جل جلالہو دی پا منتولو وانی خبل رحم کی زکا دا اللہ جل جلالہو رحم موتا بچا تا متوجی کی گو دا با خبل رب تا متوجی کی گو او کل چی منگ خبل رب تا متوجی شنو اللہ جل جلالہو منتا من دلار کولاو کی رازی دا مسئلہ پرو اور دیر بہترین و اسان عمل سلے آغا دا دے یا لطیف و کریم اللہ دا دی ورد کوا یعنی دا ہر اورز وائد اورز کم از کم ہزار مرتبہ یا لطیف و کریم اللہ دا دی ورد کوا انشاءاللہ دا اللہ پا حکم با تا تا با خدا سزے کی رشتہ میں نوش جیستا با وہم و گمان کم نوی او دا بستا دا پارا معلومات بھی دا بستا دا پارا دا خیر ذریعہ بھی دا شر ذریعہ بنوی دا بستا دا پارا دا فساد ذریعہ نوی دا بستا کور خیستا کی دا بستا مخلول خیستا کی دا سرشتہ با اللہ در کی دا ویڈیو جسم را کسان گوری آقی خدمت کم دا عرض دا چی مخ کی نور ملگرو سر ہم شیئر کے واسطہ